وابو ءِ اصل نام وابو نہ انت۔ وشیں نامے پیرک ءَ بستگ۔ آئی ءِ آریپیں پت ءِ نام بیتگ۔ بلے اسکول ءَ چشیں روچے نہ گوستگ کہ واب مہ کپیت۔ پمشکا ماسٹر ءَ آئی ءَ وابو ءِ نام پر کت۔ مرچی موسم سک وش ات ءُ ماسٹر ءِ موڈ ہم شر ات۔ پمشکا وابو ءَ ہر دوئیں چارتنت ءُ گوشت، واجہ مرچی کسہ ئے بیار۔ کسہ ئے؟ منی کسہ درست کٹتگاں، الماری ءَ چاراں۔ ماسٹر ءِ پسو ءَ گوں درستیں چک وداریگ ءُ بے تاہیر بیتاں کہ مرچی وانگ نہ بیت، ماسٹر کسہ ئے کاریت۔ بلے ماسٹر ءَ الماری پچ کت ءُ چارت تاں کسہ نیست ات۔ ادا اوں کسہ نہ گواہیت۔ بلے کسہانی میتگ ءَ کسہ بیت، شمئے تہا کئے روت کسہ ئے کاریت؟ درستیں چکاں دست برزا کتنت کہ ما رویں۔ ماسٹر ءَ گوشت، مروچی وابو ءَ پیسرا لوٹ کتگ، پمشکا وابو روت۔ وابو ءَ کسہانی میتگ ءَ اے گوشگ ءَ روان دئیگ بیت کہ ہرچ کسہ ئے ترا دوست بیت، ہمائی ءَ زیر بیار۔ وابو ءِ پادگ سیتگ اتنت۔ جیگ ءِ دو کٹک سستگ ات، بلے سیمی گوں نیلیں بندیک ءَ دوتکگ ات۔ وابو ءَ چہ کسہ ءِ گل ءَ پاد کشان دیم پہ کسہانی میتگ ءَ روان ات۔ وہدے کسہانی میتگ ءِ نزیک ءَ رست، داں چاریت کور ءَ آپ آرتگ۔ آپ ژیم ژیم ءَ توارا انت۔ نوں وابو حیران کنت کہ چون کور ءَ بگوازیناں۔ وابو جیڑگ ءَ لگت۔ روچ ءِ برانز آپ ءَ لگ انت، تچوکیں آپ چہ واتر وابو ءِ چماں کاینت۔ وابو آپ ءِ تہا وتی ساہگ ءَ چاریت، داں ساہگ مزن بیت، ڈن ءَ در کئیت۔ وابو ءَ بیم کپیت۔ وتی مات ءِ گوشتگیں گپ ءَ یات کنت کہ ہردیں ترا بیم کپت گڑا آیت الکرسی ءَ وان۔ وابو سئے بر ءَ آیت الکرسی ءَ وانیت ءُ آپ ءِ سرا دم کنت۔ ساہگ ہبر ءَ لگیت۔ وابو ساہگ ءَ گوشیت، منا چہ کور ءَ گوازین۔ ساہگ وتی کمپو ءَ کنت، وابو ءَ کور ءِ دومی لمب ءَ ایر کنت۔ پدا وت کئیت کور ءِ تہا بک وارت۔ وابو کسہانی میتگ ءَ سر بیت۔ داں گندیت ہر نیما کسہ تالان انت۔ یک ڈگارے پیرمردیں کسہ ئے کسانیں کسہ کشگا انت ءُ آئی ءِ پیرزالیں جنین پشت ءَ ہمے کسہاں کونڈگ ءُ کوارہ کنگا انت۔ وابو ءَ اے کسہ دوست نہ بیت۔ روت، دیما روت۔ داں چاریت دگہ کسہ ئے، کسانیں جنکوے، سر ءِ مدی بنژا بانژ انت، پاداں شپادیں، دپا جریں، گرم ءِ ٹہکا سماتانی سرا وتی دنتاناں پٹگا انت۔ اے کسہ اوں وابو ءِ سمجھا نیات۔ دیما روت، گندیت دگہ کسہ ئے۔ دریائے، ناہدا انت، جانشو انت، بلے یکدار نیست، بس ڈنگر انت۔ ناہدا گوں جانشو ہمے ڈنگراں برنت، ڈنا کرا انت، بلے چول پدا آیانا زیرنت ءُ دریا ءَ برنت۔ وابو گیاسگا لگیت۔ دیما روت، گندیت قبرے۔ یک پیرزالے قبر ءِ سرونا نشتگ، وتی سرا رندگا انت ءُ وتی اسپیتیں میداں قبر ءِ سرا ایر کنگا انت۔ قبر انچش گندگا آہگا انت، گوشئے لاپ پری ئیں جنینے دل پہ بالاد وپتگ۔ وابو ءَ اے ہم دوست نہ بیت۔ دیما روت، کسانیں دمکے، یک دریگے، دریگ ءِ تہا وش رنگیں جنکے نمدی نبشتہ کنگا انت۔ وابو ءَ اے کسہ دوست بیت، بلے ودار کنت کہ جنک اشی نیما بچاریت، گڑا ہمے کسہ ءَ وتی گوما ببارت گوں۔ بلے جنک چماں چست نہ کنت ءُ انچو نمدیا گوں گلائیش بیت، گوشئے دیریں مدتیا پد وتی دوست ءِ اتکگیں نمدی ءِ جواب ءَ نمدی نبشتہ کنگا انت۔ وابو بیزاریگ بیت، دل ءَ جیڑیت کہ ہما پاداں شپاد بنژا بانژ جنکو والا کسہ ءَ زیر ءُ واتر کناں۔ چک ترینی داں چاریت، پشت ءَ ہشکیں دیت چست انت۔ درستیں کسہ بن انت۔ وابو حیران ءُ ابکہ بیت، دیما روت۔ داں گندیت کسہانی برزیں ماڑی یے۔ ایشی توکا پتریت۔ توک ءَ آیگ ءِ ہمراہی ءَ گوں وابو پہک بدل بیت۔ بوٹ، کوٹ ءُ ٹائی بیت۔ ہر نیما چاریت، داں کمپیوٹر انت۔ کمپیوٹرانی دیما بچک ءُ جنکیں کسہاں نشتگاں، کسہ نبشتہ کنگا۔ وابو ہر کسی کرا گوزیت، آ پہ عزت پاد کاینت، وابو ءَ سلام کننت۔ وابو دیما روان کنت۔ یک زنڈ ءُ برزیں مردکے گوں وتی سیاہیں کوٹ ءُ ٹائی ءَ گل ءَ گل ءُ پپ ءَ پپ اوشتاتگ۔ وابو ءَ وش اتک کنت۔ ادا ترا ہرچی تئی دل بلوٹیت ترا رسیت۔ مردک وابو ءَ گوشیت۔ وابو پہ مسکرا جست کنت، وابی گولی است شمے کرا؟ او، بلے وابی گولی مئے چوک ءِ ہمراہی ءَ رسیت۔ مردکا پہ کندگ جواب دنت، من ادا کسہ ءِ شوہازا اتکگاں۔ مردک، جی ہو، کسہ ترا الم رسیت۔ مئے باس وت نبشتہ کارے، کسہ نبشتہ کنت۔ آئی ءَ ادا کسہانی کتابجاہے است، بلے مرچاں باز کم نبشتہ کنت۔ وابو ءَ پہ حیرانی جست کت، مرچاں چیا کم نبشتہ کنت؟ مردک، آ وتی لوگ واجہ ءِ بیرانی ءَ پد سک پریشان ءُ دلپروش انت۔ آئی ءِ لوگ واجہ ماسٹرے بیتگ۔ چہ لوگ ءَ دور آئی ءَ چک وانینتگ انت۔ گوں بی بی ءَ باز مہر کتگ ئے۔ مدام بی بی ءِ میدانی دتانانی توسیپ کتگ ئے۔ سالے ءَ پیش وتی یک نمدی یے دیم دات ئے، من وتی ذمہ واریاں پیلو کت نہ کنگ ءَ آں۔ تئی داتگیں کسہ من شمشتگ انت۔ نی ہر روچ چک کسہ لوٹ انت، بلے من گنگ ءُ بے جواب آں۔ بس من وت کشی کنگ ءَ آں۔ من ءَ پہل کن۔ وابو گوں ایمنی گوشدارگ ءَ ات۔ اناگہ جست ئے کت، انی تئی کارمستر کجا بیت؟ مردک ءَ سر ءُ وابو رند ءَ کارمستر ءِ کرا شتاں۔ بارگیں زالبولے، سر ءِ میدے اسپیت، ابید کرسی ءِ سرا نشتگ ات۔ مردک ءَ اشارہ دات انت۔ وت اوشتات ءُ وابو توکا شت۔ بیا، بیا، تو کسہ ءِ شوہاز ءَ اتکگ ئے؟ کجام رنگ ءِ کسہ لوٹ ئے؟ زالبول ءَ جست کت۔ رنگ ءِ؟ کسہ زاناں رنگانی توکا؟ وابو ءَ پہ حیرانی جست کت۔ او، رنگانی توکا۔ آ دور شت کہ کسہ پاداں شپاد، بژاں بانج ترتگاں یا قبرانی ءُ دریانی توکا بیتگاں۔ وابو، من ءَ نیلیں کسہ یے بدئے۔ زالبول، نیل ءِ توکا کجام نمبر؟ وابو، نمبر؟ 420۔ زالبول، کسہانی نمبر تاک بنت، جپت اناں۔ وابو، گڑا 11 نمبر است؟ زالبول، 11 نمبر برزا 11می طبقہ است، ہمودا برو۔ وابو عجب حیران کسہ ءِ شوہاز ءَ 11می طبقہ ءِ نیما روگا لگ ات کہ پشتا چہ پدا بی بی ءَ گوشت، منی لوگ واجہ ءِ نام آئی ءِ حریپیں پیرک ءَ بستگ۔ آئی ءَ مدام گوشتگ، من اگاں ماسٹرے مہ بوتیناں، گڑا ناہدائی یا دہکانکاری کتگ ات۔ ءُ من اگاں کسہ نویسے مہ بوتیناں، گڑا سوداگری کتگ ات۔ زالبول وتی گپانی سرا وت کندگا ات۔ وابو پدانکاں سرکپان، ایسک ءُ ہمپان 11می طبقہ سر بوت۔ داں چاریت، کسہ عجبیں شکلے ءَ انت۔ یک ہشکیں درچکے، آئی ءِ سرا کدوے۔ وابو درچک ءِ چیرا روت، داں کپوتے بال کنت۔ کدو ءِ تہا دو چورک پری پری کنگا انت۔ وابو دوئیں چورکاں ایر کنت، جہلا کوکار مچیت کہ شارٹ سرکٹ بیتگ، ماڑی بن انت، مردم سچگا انت۔ وابو چہ پدانکاں ایر کپت نہ کنت، داں چاریت جہلا سوئمنگ پولے، چورکاں کیسگا کنت ءُ سوئمنگ پول ءَ دور کنت۔ جہلا کئیت، داں چاریت اے ہما راہ ءِ نیم ءِ کور انت۔ کور نوں ہشک بیتگ۔ وابو گڑیال ءِ ٹیم ءَ چاریت، داں چھٹی ءِ ٹیم نزیک انت۔ درک بندیت اسکول ءِ نیما۔ کلاس ءِ دپا رسیت، دوئیں چورکاں دستا کنت، داں گندیت ماسٹر ءَ کسہ ہلاس کتگ، چک چانپ جنگا۔